ݙے گا۔ علی ولی اللہ بآواز بلند تر صلوات۔ بابا پڑھسی لیکن ٹائم آسے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمن تے لعنت۔ بر محمد و آل محمد صلوات۔ سب توں پہلے پہلے اللہ دی پوری کائنات وچ جتنے ملنگ موالی حلالی دیوانے مستانے عزادار حبدار ماتمی نوحہ خوان زنجیر زن ذاکر سوزی شاگرد ڈرائیور علماء حقہ مرد مستورات بچیاں بچے تہاݙے ساݙے مکتب فقہ جعفریہ دے جتنے شہداء ہن انہاں واسطے یا جنہاں دا کوئی فاتحہ پڑھݨ والا نہیں انہاں واسطے، خصوصاً ذاکر اہل بیت جناب آزاد حسین گزر شاہ دے جتنے بزرگ عزیز فانی جہاں توں کوچ کر ڳئے، انہاں دے دوستاں دے، رشتہ داراں دے، عزیزاں دے، جتنے بزرگ عزیز فانی جہاں توں کوچ کر ڳئے، انہاں تمام دے نامہ اعمال وچ ثواب درج کرݨ واسطے، انہاں دے درجات دی بلندی واسطے ہک بار الحمد، تن بار قل شریف پڑھ کے بخش چھوڑو۔ بسم اللہ الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحیم۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ مالک خالق رازق پالک وارث دعائیں قبول و منظور فرما۔ الہی مالک بانی مجلس دے مرحومین دے درجات بلند فرما۔ الہی مالک انہاں دے ساݙے ساریاں دے مرحومین دے درجات بلند فرما۔ الہی مالک بانی مجلس دا ویڑھا وسے۔ الہی مالک انہاں دے ساݙے ساریاں دے ویڑھے وسن۔ الہی مالک بانی مجلس دی توفیقات وچ اضافہ فرما۔ الہی مالک انہاں دے ساݙے ساریاں دی توفیقات وچ اضافہ فرما۔ الہی مالک بانی مجلس دے گھر وچ جو جو کمیاں ہن، میرے سخی دی لڄ دھڄ کڄ دا صدقہ پوریاں فرما۔ الہی مالک انہاں دے ساݙے ساریاں دے گھراں چ جو کمیاں ہن، میرے سخی دی لڄ دھڄ کڄ دا صدقہ پوریاں فرما۔ الہی مالک جو حج و زیارات دا شوق رکھدن، انہاں دا شوق پورا فرما۔ الہی مالک جو بے اولاد ہن، صاحب اولاد فرما۔ الہی مالک جو بے روزگار ہن، رزق حلال عطا فرما۔ الہی مالک جو بے گھر ہن، انہاں دے گھر آباد فرما۔ الہی مالک جو قرض دار ہن، اپݨے خزانہ غیب وچوں امداد فرما۔ الہی مالک جو مومناں دے بچیاں بچے امتحان ݙیندے پن یا ݙے چکے ہن، انہاں نوں کامیابیاں عطا فرما۔ الہی مالک ہر دیاں دھیاں دے نصیب مقدر چنڳے بݨا۔ الہی مالک اس سخت دور وچ ہر شریف دی عزت محفوظ رکھ۔ الہی مالک خصوصی دعا ہے، ساݙے 12ویں آقا دی زیارت نصیب فرما۔ الہی من ہادی مہدی دی زیارت نصیب فرما۔ الہی من حجت القائم دی زیارت نصیب فرما۔ الہی آمین، اللہم آمین، ثم آمین، اللہم صل علی محمد و آل محمد۔ کہاں ہے فکر رسا، کہاں ہے فکر رسا کہاں، فکر رسا اپنی کہاں مدحت خدیجہ کی۔ بہت مہربانی، بہت شکریہ۔ حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا، حضور دیاں زیارتاں نصیب ہو ڳئیاں۔ ساݙے کوٹ ادو دے سید بادشاہ پیر بابا ساجد شاہ صاحب دا بڑا سخت جیہا آرڈر ہئی، بڑا سخت جیہا حکم ہئی۔ پیر ساجد شاہ دے حکم دی تعمیل کردے ہوئے کافی دیر توں حاضر ہویاں۔ بھلا ادے ہی ٻیٹھا رہیاں، مڑ ہݨ اتھے ہی ٻیٹھا رہیاں۔ انج نبھاوݨیاں پوندیاں۔ تے ٻولݨ چلݨ، واہ واہ، سبحان اللہ، اے لوڑ کوئی نہیں، بندہ ٻیٹھا مجلس وچ ہووے تے وت مجلس دا لطف ہی نہ لوے۔ بندہ ٻیٹھا حسین دی جنت وچ ہووے تے وت جنت دی چس ہی نہ چاوے۔ بہت شکریہ، بڑی مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی۔ میں ڳالھ ہی ایسی شروع کیتی ہے بھئی بندے صرف سݨدے رہون۔ کہاں فکر رسا اپنی، کہاں مدحت خدیجہ کی، کہاں فکر رسا اپنی، کہاں مدحت خدیجہ کی، خدا و مصطفیٰ سے پوچھیے عظمت خدیجہ کی۔ مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت شکریہ، بہت بڑی مہربانی، بہت شکریہ۔ تھوڑا جیہا تہانوں توجہ والے پاسوں ہٹائیندا پیاں، توجہ والوں ہٹائیندا پیاں۔ کہاں فکر و رسا اپنی، کہاں مدحت خدیجہ کی، خدا و مصطفیٰ سے پوچھیے عظمت خدیجہ کی، رسالت بھی خدیجہ کی، امامت بھی خدیجہ کی۔ مہربانی، مہربانی جی۔ مہربانی، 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 مہربانی۔ بہت شکریہ۔ بڑی مہربانی۔ رسالت بھی خدیجہ کی، امامت بھی خدیجہ کی، ہے گویا دین خالق کی ہر ایک نعمت۔ ہے گویا دین خالق، ہے گویا دین خالق کی ہر ایک، دین خالق کی۔ اے باقی نعمتاں نا، دین خالق کی ہر ایک نعمت۔ خدیجہ کی۔ بتایا ہم کو پیمبر نے یہ تعظیم سیدہ سے۔ مہربانی، بہت شکریہ۔ میں ݙیکھو، ڳالھ دا لطف ہی تاں آندا ہے جے بندے چپ ہو کے سݨن تاں۔ جے شور ہووے تاں وت مزہ نہیں آندا، وت لطف نہیں آندا۔ اے ماحول جیڑھا نا، اے سݨدے پئے ہو نا؟ اے بتایا ہم کو پیغمبر نے، بتایا ہم کو پیغمبر نے۔ مولا کولوں معافی منگ کے، ائمہ معصومین علیہ السلام کول معافی منگ کے، تساں عزاداراں حبداراں کول معافی منگ کے، چونکہ لفظ نبھایا نہیں پیا جاندا، معافی منگ کے لفظ آکھݨا چاہنا۔ بتایا ہم کو پیغمبر نے یہ تعظیم زہرا سے۔ بتایا ہم کو پیغمبر نے یہ تعظیم زہرا سے۔ اوہو۔ تعظیماں کر کر کے ختم رسل دسیا ہے، استقبال کر کر کے ختم رسل دسیا ہے، احترام کر کر کے ختم رسل دسیا ہے، دروازے تے کھڑ کھڑ کے، اجازت منگ منگ کے، ختم رسل ݙسیا ہے۔ کہیں دے دروازے تے کھڑ کھڑ کے، کہیں دے دروازے تے کھڑ کھڑ کے، کہیں دی تعظیم کر کر کے، کہیں دا استقبال کر کر کے، کہیں دا احترام کر کر کے۔ چپ کر کے، چپ کر کے سنو، چپ کر کے سنو، چپ کر کے سنو۔ بتایا ہم کو پیمبر نے یہ تعظیم زہرا سے کہ ان کے قلب میں ہے کس قدر عزت خدیجہ کی۔ تھوڑا جیہا حوصلہ، تھوڑا جیہا حوصلہ، تھوڑا جیہا حوصلہ، تھوڑا جیہا حوصلہ۔ اے لفظ پڑھ لواں، اڳاں ذرا سوکھے ہو ویسن۔ کہ ان کے قلب میں، کون پیا فرمیندا ہے؟ رسول پیا فرمیندا ہے۔ تے رسول دا قلب، قلب کہیں کوں آہدن؟ قلب کہیں کوں آہدن؟ دل کوں۔ تے رسول دا دل کون ہے؟ بتایا ہم کو پیمبر نے یہ تعظیم زہرا سے کہ ان کے قلب میں ہے کس قدر عزت خدیجہ کی۔ ہولی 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 ہولی۔ کہ ان کے قلب میں ہے کس قدر عزت۔ ہݨ سادہ جئی ڳالھ ہے، ہے کس قدر عزت خدیجہ کی۔ ٻال تاں کوئی نہیں ہا، فدک تو اس کے آگے ایک پائی کے برابر ہے۔ کہیں دے اڳے؟ سیݨ بی بی خدیجۃ الکبریٰ صلوات اللہ علیہا دے اڳے۔ فدک تو اس کے آگے ایک پائی کے برابر ہے۔ قابو ہو کے ٻہویا ہے۔ فدک تو اس کے آگے ایک پائی کے برابر ہے۔ سیݨ بی بی خدیجۃ الکبریٰ صلوات اللہ علیہا دے اڳے۔ فدک تو اس کے آگے ایک پائی کے برابر ہے۔ کیوں؟ مسلمانوں نے جتنی کھائی ہے دولت خدیجہ کی۔ وہ لفظ سوکھے ہو ڳئے۔ لفظ سوکھے ہو ڳئے۔ مہربانی، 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 مہربانی۔ سطر اس توں پہلے والی بڑی وزنی ہئی۔ سطر اس توں پہلے والی۔ کہ ان کے قلب میں ہے کس قدر، ان کے قلب میں ہے کس قدر عزت خدیجہ کی۔ فدک تو اس کے آگے ایک پائی کے برابر ہے، مسلمانوں نے جتنی کھائی ہے دولت خدیجہ کی، مسلمانوں نے جتنی کھائی ہے دولت خدیجہ کی۔ تعجب کیا؟ او تیکوں کیا تعجب ہے؟ ہر ویلے تعجب ہے، تعجب ہے، تعجب ہے، تعجب ہے۔ اے علی والے تے حسین والے بڑے ہک ہن۔ بارگاہیں بݨائی جاندن، تے علم سجائی جاندن، تے مجلساں کرائی جاندن، تے پیسے لائی جاندن، تے لنگر چلائی جاندن، تے نیازاں چلائی جاندن، تے نیازاں چلائی جاندن، تے پیسے لائی جاندن، تے پتہ نہیں کیا ہے۔ اوئے بندہ خدا دا، تعجب کیا؟ کیا تعجب ہے؟ تیکوں کیا تعجب ہے؟ کیوں حیران ہے؟ کیوں حیران اچ ڈُبا ودا ہے؟ تعجب کیا؟ اگر ہم مجلسوں میں خرچ کرتے ہیں، عزاداروں تلک پہنچی ہے یہ عادت خدیجہ سے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ بسم اللہ۔ بسم اللہ۔ تعجب کیا؟ بسم اللہ۔ تعجب کیا؟ آ جاؤ۔ تعجب کیا اگر ہم مجلسوں میں خرچ کرتے ہیں، سوچاں چ نہ ݙب، عزاداروں تلک پہنچی ہے یہ عادت۔ خدیجہ، عادت خدیجہ کی، عادت خدیجہ کی۔ مزید چپ کر کے سݨائے، خبر بھی ہے؟ تجھے خبر ہے؟ اچھا، اچھا، تجھے خبر ہے؟ تجھے خبر بھی ہے؟ تینوں پتہ ہی کوئی نہیں۔ تجھے خبر بھی ہے؟ نہیں پتہ تینوں۔ میں کیویں سمجھاواں عطا حسین مہاجر؟ خبر بھی ہے تمہیں، اے حق زہرا چھیننے والو، تمہارے ساتھ ہے محشر تلک لعنت خدیجہ۔ جیو۔ جی مہربانی، جی مہربانی، جی مہربانی، جی مہربانی۔ جی مہربانی۔ مہربانی، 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 مہربانی۔ جناب سرکار حضرت آزاد حسین گجر صاحب، آزاد گجر صاحب، جناب حضرت ذاکر اہل بیت جناب آزاد گجر صاحب۔ آزاد گجر صاحب۔ بڑا سخت جیہا آرڈر I Syed Sajid Shah دا۔ میں پتہ ساجد شاہ ایݙوں ہک ݙو بندے ٻیٹھے ہن، ڄاݨدے نوں کوئی تکھا سید او ہے۔ میں ݙر ڳیا ڈھیر سارا، بھی ہو سڳدا اُݙے میکوں نہ رہݨ ݙیوے۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. بسم اللہ، بسم اللہ پڑھ کے ذاکر ذکر کرتا ہے۔ ابتدا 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 بھلا انہیں۔ بسم اللہ کی بقا کے لیے بی بی اجڑ گئی۔ علی دی دھی تیرا اپݨا مقدر۔ درد پڑھݨا شروع پیا کردا، ہر بندہ کوشش کرو، سر نیویں کرو، اکھیں بند کرو، حسین دے غم وچ ڈبو۔ بسم اللہ کی بقا کے لیے یہ گھر ہوا تباہ۔ او بھی بسم اللہ والے گھرانے کو زندانِ شام۔ ہائے بھولی شام، نہ ہووے ہا شام۔ جی، نہ رلے ہا جعفر طیار دی شریف روح۔ جی، جی۔ ہر بندے نوں دعوت ݙیندا پیا۔ رووݨ آلیاں چٹا ݙینہہ، او مجلس وچ ٻہہ کے سݨݨ تے رووݨ آلیاں چٹا ݙینہہ۔ چٹا ݙینہہ کربلا دا میدان، لکھو دا سیرا، ویرانہ ای ویرانہ، ݙاڈھی گرمی آ۔ او چٹیاں ݙاڑھیاں آلیو، گرم زمین آئی، تیز تے تتیاں ہوائیں چلیاں ہوئیاں ہن، لکھاں مارݨ والے آئن، کلہا مریج۔ یا حسین۔ جی، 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 جی۔ جی، بسم اللہ۔ شہزادی نے۔ جی، شہزادی نے۔ جی، شہزادی نے۔ تیز تے تتیاں ہوائیں چلیاں ہوئیاں ہن، لکھاں مارݨ والے آئن، کلہا مریجݨ والا۔ جیڑھے مجلساں تے نویں نویں آندے ہو، میں دعوت پیا ݙینا۔ جیڑھے مارݨ والے آئن، انہاں شربت پیتی ہویا ہے، جیڑھا مریجݨ والا ای، او ترائے ݙینہہ دا تسا۔ جیڑھے مارݨ والے آئن، انہاں شربت پیتی ہویا ہے، جیڑھا مریجݨ والا ای، او تسیاں بھیݨیں دا تسا بھرا۔ کر لو ماتم، کر لو ماتم، کر لو ماتم، میرے مدد کے۔ ہر بندہ کوشش کرو، تمہیں ہتھ سر تے رکھو۔ حسین پرسہ ݙیو۔ جیڑھے مارݨ والے آئن، انہاں شربت پیتی ہویا ہے، جیڑھا مریجݨ والا ای، او 4 سالاں دی تسی دھی دا تسا پیو آئی۔ بلاؤ نے، بلاؤ نے، بلاؤ نے، حوصلے حوصلے نال، بلاؤ نے، حوصلے حوصلے نال۔ بانی مجلس تیرا بھیڑا بخشے۔ ہر بندے نوں دعوت پیا ݙینا، خاص طور تے جواناں نوں دعوت پیا ݙینا۔ جیڑھے سر تے منہ دا ماتم کریندے ہو، جیڑھے مارݨ والے آئن، او شام دے حاکم دے بے غیرت فوجی آئن۔ انہاں فوجیاں چوں کوئی کتا فوجی ہس ہس کے آہدا، اکبر نوں مچھی میں ماری ہے۔ کوئی ہک ٻئے نوں شربت پلا پلا کے ودا آہدا، قاسم دی دائی تے گھوڑے میں بھڄا۔ ماتم، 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 سر دا ماتم۔ جی صحرا دی نے، جی صحرا دی نے۔ جی، جی، جی۔ جی، جی۔ جی بولو۔ جی، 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 جی۔ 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 شاہ جی، پورے پنڈال وچ ہر بندے دا سر تے ہتھ ہے۔ کوئی ہک ٻئے نوں شربت پلا پلا کے ودا آہدا۔ ہک ٻئے نوں شربت پلا پلا کے کوئی ہس ہس کے ودا آہدا، قاسم دی ڳائی تے گھوڑے میں بھڄائے۔ او رووݨ آلیاں، بانی مجلس پیا آہدا، انہاں عزاداراں نوں آکھ تے انہاں توں پچھ قاسم دا کیڑھا جرم آئی؟ او جیندے سہرے لٹے ڳئے، جیندے ڳاہݨے لٹے ڳئے۔ یا حسین، یا حسین جی۔ جی بھلا ہووے۔ جی، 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 جی۔ جی۔ لب لکھ ہر بندہ ݙوہیں ہتھ۔ مجلس جو ٻیٹھا پرسہ ݙیوݨا، ہر بندہ ݙوہیں ہتھ سر تے گھنو۔ الاعلان دی فوج ہک ٻئے نوں شربت پلا پلا کے ودے آہدن، اصغر نوں ترائے پھلا تیر میں ماریا۔ آہدا میں اونوں تیر ماریا، جیندی ماں سئیں راضی ہوئے۔ او مولا دا گدا، مولا دا مداح خوان۔ بانی مجلس کھڑ کے پرسہ پیا ݙیندا ہے۔ جتنا مرضی پرسہ ݙے، کہیں دا کوئی ہتھ نپݨ والا کوئی نہیں۔ سائیاں دا پراݨا مداح خوان آں، تھکیا نہیں آں، تھکیا نہیں آں۔ تینوں ساہی کڈھائی ہے۔ ہر ویلے رووݨا بندے دا وس نہیں، ہر ویلے رووݨا بندے دا وس نہیں۔ اے سجاد دا ورثہ۔ جی، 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 بڑا سوہݨا پئے سݨدے ہو۔ حوصلہ کر لو، حوصلہ کر لو، اوکھی منزل ہے۔ جیڑھے مرݨ والے ہن، انہاں کہیں دا ݙر کوئی نہیں، جیڑھا مریج آوݨ والا ہے، انہوں بھیڑی دیاں چادراں دا ݙر ہے۔ جیڑھے مرݨ والے آئے، او سائیاں کڈھ کڈھ آئے ہن، جیڑھا مریج آوݨ والا ہے، او لاشاں چا چا کے تھکا ہے۔ بلو نے۔ ہر بندہ خیالی طور تے، ہر بندہ روحانی طور تے، اڄ دے دور دی ذاکری دے لفظ ہن، مجمع ہتھے آوے چھوڑو نا۔ اڄ دے دور دے بندے آہدن مجمع ہتھے آ جاوے، روندا پیا ہووے، بھلا انہوں رووݨ ݙیو، ساہی نہ کڈھاؤ۔ تے جیڑھے 1400 سال توں روندے پئے ہن، انہاں نوں کون پیا ساہی کڈھیندا؟ اے تاں پوسا جتھوں تائیں تشریف فرماؤ، پراݨے ہو تے بھاویں نویں مجلس سجاندے، میں لفظ آکھوں ڄاݨ کے میں رکیا۔ سارے ودے آہدن جلدی۔ ہݨ سانوں ساریاں نوں جلدی ہے، ایݙا کوئی نہیں بچیا۔ احمد پور دا علاقہ، پورے جھنگ دا علاقہ، مظفر گڑھ دا علاقہ، ارد گرد دے لوگ، بہت وݙا مجمع۔ گجر صاحب مالک زندگی دراز کری، ہور رنگ ہووی۔ میں ڄاݨ کے ساہی کڈھائی ہے، لفظ وݙا اوکھا ہے۔ علیہ اللعنہ دی فوج دے پیشوا، کجھ سپاہی ہک ٻئے نوں شربت ودے پلیندن۔ کر لیسو برداشت، آخر تک کر لیسو برداشت۔ ہک ٻئے نوں شربت ودے پلیندن۔ شربت پلا پلا کے ہک ٻئے نوں ودے آہدن، جینوں مارݨ دا ول نہیں آندا۔ ہک ٻئے نوں ہس ہس کے آہدے ودن، جیں زندگی چ کدے کسے نوں نہیں ماریا۔ ہک ٻئے نوں شربت پلا کے ودے آہدن، او وی حسین نوں رڄ کے مار لاؤ جو ایݙا عباس لہہ ڳیا۔ آہدن جیڑھے ویلے دے غازی دے بازو قلم ہوئے، ساݙے جھاکے لہہ ڳئے۔ ہائے عباس! جیں کدے کسے نوں نہیں ماریا، او وی مار لو۔ حسین نوں او وی مار لو، ایݙا کوئی نہیں بچیا۔ چپ ہو ڳئی ہے۔ اے وی سرکار وفا دا علم، اے وی مولا دا علم، اتھ وی علم، جتھ جتھ ݙیکھو سجے ہوئے نا۔ میں کوئی نویں ڳل نہیں کردا پیا، ہر جگہ تے علم تے ہتھ کھلا ہے، ہر جگہ تے ہتھ کھلا ہے۔ اے ہے عباس دی حسرت۔ ہائے مینوں پابندی کھا۔ رب ڄاݨے، رب ڄاݨے اولاد علی دی کیویں موت عباس دی سہہ ڳئی۔ تے انہاں جی چھڑیا اے ڈھورے توں بافضل دی خاک تے۔ کر ماتم، کر ماتم، تیرے قدم وچ جائے جی۔ حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ بہت بڑے ذاکر ہن، ڈھیر سارے ذاکر ہن مولا دے، تے ساریاں پڑھݨا ہے۔ ہک حسرت ہے میرے دل دی، اگر میں نہ پڑھی نا، تے میرے اپݨے دل وچ بہت ڈھیر سارا ݙکھ رہسی۔ ساہی کر لو، تھوڑی جئی ساہی کر لو۔ حوصلہ ہو ڳیا، بڑا پرسہ ہو ڳیا۔ ذاکر اہل بیت، مالک تیری زندگی دراز کرے، ہور رنگ ہووݨی۔ بڑا پرسہ، بڑا پرسہ۔ ڳل سݨائے، جیویں میں جیڑھے ویلے دا ٻیٹھا، سب ذاکر پڑھدے پئن، کوئی نہ بچیا۔ علی دیاں دھیاں دا کوئی نہ بچیا۔ ہر کوئی پڑھدا ڳیا، کوئی نہ بچیا۔ ہر کوئی پڑھدا ڳیا ہے، ہائے شام۔ علی دی دھی تے شام۔ ہائے شام۔ نہیں تھکیا نہ میں بھلیا، میرا اپݨا ہک روح دا ربط ہے جیڑھا میں سݨاؤں۔ کربلا دا میدان، سارے مارے ڳئے، کوئی نہ بچیا۔ علی دی دھی دے ماݨ ترٹ ڳئے، سہارے مک ڳئے، بھرا مارے ڳئے، پتر مارے ڳئے، بھتریجے مارے ڳئے، جوان مارے ڳئے، گھوٹ مارے ڳئے، سٻالھے مارے ڳئے، مہمان مارے ڳئے۔ کتنے ک لفظ آکھ لین۔ ہک ڳل ہور آکھوں، اپݨے روح دے مطابق عشق دی نماز دا سجدہ شکر ادا ہو جاوے۔ کوئی نہ بچیا۔ اے وی توں بندے بندے توں سݨیا ہے جو آہدی رہی نہ مارو، قاریاں نہ مارو، حافظاں نہ مارو، حاجیاں نہ مارو، نمازیاں نہ مارو، صحابیاں نہ مارو، قاریاں نہ مارو، چوکھا جیوݨا ہے۔ لحظے دے بعد آپے مر ویسی۔ سݨ لو، جیڑھے ویلے دی اکبر دے جگر وچوں ورچھی کڈھی اس، جیندا کوئی نہیں۔ بھلا ہووے، بھلا ہووے سائیں جی، بھلا ہووے۔ جی جی، اے ربط نہیں مکدے۔ چلو ضرور مریندے ہو، تسا نہ مارو۔ آہدے جے پاݨی پلاوݨا ہووے تے وت اصغر نوں تیر مارݨا ہے۔ جاݨ کے تہانوں اس ربط چ لے آیا، جاݨ کے اس پاسوں ہٹا کے نا، پراݨا سائیاں دا ثنا خوانی نا، انہاں ربطاں دے اُتے بندے دے اپݨے وس نہیں ہوندے۔ کوئی نہیں بچیا، کلھی کھڑی تے آہدی کھڑی ہے، نہ مارو۔ دھی چند قدم دے فاصلے تے کھڑ کے آہدی پئی ہے، نہ مار۔ میں ایہو لفظ آکھوں ہاں، بس اتنے ک تک حسین دی دھی کھڑ ڳئی، جتھوں تک ظالم دا ہتھ ناہی پڄدا۔ بس اتھوں تائیں انج۔ بھائی، کوئی نہیں سݨدا، کوئی نہیں سݨدا، کوئی نہیں سݨدا۔ بابا، کوئی نہیں سݨدا، کوئی نہیں سݨدا۔ تے 70 قدم تے بھیݨ آہدی کھڑی ہے، کوئی نہیں سݨدا، کوئی نہیں سݨدا، کوئی نہیں سݨدا۔ بڑی مہربانی، کوئی نہیں سݨدا۔ ہݨ ہر بندے نوں دعوت پیا ݙینا، اپݨے آپ وچ ݙوب کے سݨائے، جینوں کہیں دا ݙر کوئی ناہی۔ ستویں ضرب مارݨ لڳا ہے تے ہتھ کمبیا ہے۔ ستویں ضرب مارݨ لڳا ہے تے ہتھ کمبیا ہے۔ پسینے اچ شرابور، جسم اچ کپکپی، خنجر تلے ڈھٹھا ہے، پسینہ صاف کریندا کھڑا ہے، کمبدا کھڑا ہے، خنجر ڈھہہ ڳیا۔ پسینے اچ شرابور، کمبدا کھڑا ہے، ہتھ کمبدے پئن، خنجر ڈھہہ ڳیا ہے۔ تسیاں بھیݨیں تے تسا بھرا، قاتل دو ݙیکھ کے فرمیندے نے، تھک ڳیا ہے۔ ظالم آہدا، ساہیاں کڈھ کڈھ کے ہیں۔ شبیر آہدا، تسا ہیں، ونڄ پاݨی پی آ۔ آہدا، میں شربت پی کے آیا۔ شبیر آہدا، ݙر ڳیا ہیں؟ اے ڳل سݨے، شبیر آہدا، ݙر ڳیا ہیں؟ آہدا، جیندا مینوں ݙر ہئی، او تاں اوہ من دریا تے سم ڳیا ہے۔ پتہ نہیں توں کیویں برداشت کر۔ شبیر آہدا، ݙریا ہی نہیں، تھکیا ہی نہیں، تسا ہی نہیں، تے وت ݙر ڳیا ہے، ہتھ کمبیا ہی، پسینے شرابور، خنجر ڈھہہ ڳیا۔ آہدا، میں تینوں قتل نہیں کر سڳدا۔ اسے ڳل واسطے اتنا کہ تینوں حوصلہ ݙے کے لے آیا، میں تینوں قتل نہیں کر سڳدا۔ شبیر آہدا، میرے کوں ݙٹھا ہی، جیویں مرضی آوی قتل کر۔ آہدا، نہیں، میں تینوں قتل نہیں کر سڳدا۔ شبیر آہدے وجہ؟ آہدا ہکا ڳل ݙرا ڳئی ہے، ہکا ڳل ݙرا ڳئی۔ شبیر آہدا کیڑھی؟ ظالم آہدے تیݙے سارے سڄݨ تاں مارے ڳئے، اڄ او ہتھ افسوس دا مل کے، تے ہک ڳالھ ݙسا اکبر دا بابا، ہک واری جگر کوں چھل۔ ݙس کیڑھی، کیڑھی کرسو ماتم، کیڑھی، کیڑھی؟ ظالم آہدے میݙے خنجر تے تیݙی گردن تے، تے ہک ڳل آہدا ہے ول ول کے۔ ظالم آہدا ہے، او کوݨ ہیوی جیڑھی کسدی پئی ہے تیݙے نال مسلسل؟ جیڑھی آہدی ہے نہ مار، میں اوکھا کر آں۔ شبیر آہدا ہے، ہتھ چا، میرا قاتل تھک ڳیا۔ یا حسین! ماشاءاللہ جی، سلامت رہو۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ ظالم آہدے میݙے خنجر تلے پنج ڳل ݙسدن، ڳیا دل میݙا۔